بندپتر ءِ لچہ۔ آ روچی یلاں دیوان ات، مرد ءُ رہرہیں نریان ات، ہوراں تردگ ءُ جلوان ات، دور ءُ ہیبت ءُ میدان ات، سلوات گوں عرب چالان ات۔ سوریا 24 استان ات، استنبول مج ءُ دنزان ات۔ فوج ءُ لشکر ءُ گرندان ات۔ بازیں گریوگ ءُ کندان ات ءُ ہرچی ہمزہی خاندان ات۔ آ روچی دو گروہ ءَ بیتگ، گروہے چہ دمشق ءَ گوستگ، انچو رودرتک ءَ رپتگ، ملک ءُ کشوراں بہر بیتگ۔ چندے کندہار ءَ نشتگ، بازے ماں عمر کوٹ رپتگ۔ قومے حیدرآباد نشتگ، گروہے ماں حلب جاہ کرتگ، پت ءُ تورش یک کرتگ، مردے مکہ ءَ در کپتگ۔ ضحاک عرب نام بیتگ، ابن صادق شام بیتگ۔ فوج ءُ لشکراں ماں بستگ، جنگ ءِ بنپدی پرینتگ، ترندیں مرکبی سرینتگ، ہر دیما نہیبی داتگ، ملک ءُ مردمی شور داتگ، قومانی بسات دور داتگ۔ درکپتنت مڑوکیں گازی، زرتنت ہنجر ءُ شیرازی، مہری ءُ رہوکیں تازی، بغدادش کتگ ات رازی، ہچ پیما نبیتاں رازی۔ شت پہ بصرہ گلنازی، گوستنت پہ گل ءُ ہمبازی۔ ایران ءِ تہا ایر کپتنت، البرز ءِ کنارا نشتنت۔ کوہبندیں کلاتش بستنت، ہر جاگہ گدامش کشتنت، بنجاہ ءُ یقینا نشتنت۔ سبزیں کہچرش چاریتنت، تعلیمش دگہ یات کرتنت، الفاظش بلوچی زرتنت، قانون بلوچ پرینتنت۔ پراہیں جامگ ءُ شلواراں، پاگ ءُ چوٹہ ءُ سیمکاراں، زہم ءُ اسپر ءُ تلواراں، دائم گوں مج ءُ ہلگاراں۔ دنزان ات مشہد گوں سواراں، تیگی ہیبت ءُ بیکاراں۔ گوستاں سال ردیں کتاراں، وارتگ سرگچل نامداراں۔ کپتگ ناتپاکی یاراں، گوت کنتش گدان گوں داراں۔ لوکش پاد کتنت ہلگاراں، دیم پہ پہرہ و رودباراں۔ کرن دو گوستگ ات چہ سالاں، گڈا جہ جتگ تلاراں، قوم ءِ کوفہی سرداراں۔ اے روچا امام ءِ وقتا، اختیارات یزید من تحتا، کارے کرتگ ات بدبہتا، شمر ءِ لعنتی ئیں لہتا۔ کرتنتے شہید ناماور، اولاد علی شیر نر، دین و مذہب ءِ رادربر، شہر کربلا ءِ بے درور و دعاگو و شافع معشر۔ ماہے گوستگ ات چہ جنگا، زار بیتگ حلب رنگ رنگا۔ گڈے چہ یزید ءِ جنگا، پاد اتکنت چمود دل تنگا۔ آ روچ محمد ات راج ءِ سر، پیروز ات یلیں ناماور، درکپتنت ملوکیں سرور، راج اش زرتگ ات ہم سنگر۔ لڈان و روان در پہ در، مالش بے ستون ءَ مہر، چارینتنت تمامیں کشور، جاگہ اش نبیت نز و گور۔ دزاپ ءَ بنندی بیتنت، نزیک و گورے جاہ گپتنت، ہر دیما گدام اش شتنت، سیاہیں گوالگ اش پر بستنت۔ شادان و گل ات نودبندگ، پیروزا جتگ برچکندگ، گوشتگ سرمتابیں رندا، بیارت منی گلیں پرزندا، شیک شر نہ انت پہ رندا۔ سردار کت ملوکیں رندا، پاگ و چوٹہ و پربندا، نشتاں من وتی ہاب بندا۔ لاشارے کماش نودبندگ، رنداں شیک ءِ پسندگ، شیک پہروے باشندگ، بمبور گوں یلیں نودبندگ۔ شیک گوں وتی خاندانا ہر روچ مجلس و دیوان ات۔ رند ماں پہروا پرشان ات، نودبندگ یلیں دوران ات۔ آپی کہن کش و کوران ات، بوران ترندگ و میدان ات۔ بمپور من مج و دنزان ات۔ آ روچ غیرت و ایمان ات۔ وش ات گوں یلاں ہمراہی، قول و وعدہ و یکجاہی۔ آ روچی تپاک ءِ وقت ات، نیکیں طالع و پربخت ات، دوستی و حیا و پت ات۔ دور ماں آخرا جہل کپتگ، بہتش دیم پہ چیرا وپتگ۔ راجا ناتپاکی کپتگ، بیم و دہشتش کم بیتگ۔ ہر یکے گورے شنگ بیتگ، کم کم ءَ پدا جم بیتگ۔ نودبندگ شتگ چہ کارا، پاگی بستگ پہ لاشارا۔ گوہرام ءِ یلیں نامدارا۔ شہ یک عاجز و بیمارا، مہری بکشتگ سردارا، شیریں چاکر ءِ بور سوارا۔ ہر روچ مجلس و دربارا، تو رنداں ہور گونا لاشارا۔ تاریخ جوڑتگ ہشہارا و گالی گوشتگ انت پتارا۔ History maker Balochi.